سلام كمي صنحو كبرات تخطاتلت نلوم سنبت مشيت 5 مازيا 2026 زتدالو حدش زيناتات حيزلكم قريب اللهو مكتتالكم يعدم فلما كندبتاتو لوم العلي 700 إيرتراويان ناب كل تقراي كتما شرارات يوم زتخايد ركب هزب زملكز وصح حبريتان زمدنا إيرتران حبرة أوروبان زملكز وصح حبريتان بزعبا وقع إيران إسرائيل أمريكان قرابتا هاجرات إيران زلو حدش تمعبالتاتن زبلون كالين زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشان الله سبسكرايب بمقبار كساب مودة تاختكاتلونا بخبرنا عدماكم وقع إيران إسرائيل أمريكان قرابتا هاجرات إيران بزحية ملكو عبز قصلولو إيران نتبع أمريكان إسرائيل زكاير لازولا كوينات ملسا متقعت كم زهابتن حدش متقعت ميسيل إيران أما أكلا إسرائيل أبهن ساعات عنوة بارعن كم زاس عبوني قلس الله ما كان زينا إسرائيل كالينا إيران متقعت ميسيل قبل علم أكلا إسرائيل كم استفزما زحب برازلو أخوينان بمسرة ما كان زينا يانيت أبروش هاينان أبزركب أبايت بارع كل عالم كالله أبيتاتي كابا زركب هنسان قرانات تل أبيبون كم استهاسيته قليس الله ما كان زينا إسرائيل كاب إيران أبو العلدوبة إسرائيل متقعت ميسيل كم استفزمان أبدوبة كباب نيجباب زركب بوتا بارع كم زقات أمون زقال سازلو أخوينان نا إيران متقعت أبو العل إسرائيل كاب زحالفة زحايا لخوينو خمزلوون منشتاتنا يتخبابي قلسو إيران ناب إسرائيل هاجراتوش متن كتكايدو صنحت متقعت ميسائلات سبلبون فرتن زغصلتو لكان دمهنيات حجونا أمريكا متقعت أبتا هاجر بعبي دحر مغصالو مخانو نايتا هاجر منشتات كقلسون كرلو سراي إسرائيل كم زقالوصو إيران أب كتما تيل أبيب زركب حدا موافر بابورات مهرا ماون كفلات تخايل الله إذا خمزي لنكالله بريزيدنت أمريكا دونالد ترامب إيران أبسم انت زي بسيحة سيول كورد لا مخانو بترقات انكيقو إذا ما تنعسرت مع التستناو حق زي قدب سمع سلازبك عيو لعلاي وتهدرو أزاز إيران جنرال علي عبد الله علي أباد دما نزار ترامب أبزهابو ملسي أفدقتا سيول كان كفتلو مينا قبل بترفكيرو بريزيدنت ترامب حجي بايلتو كم استرخب زقلس أخوينو بريزيدنت ترامب أقدم وتنعسرت مع التاتكزي قدب بزي زخوانا سمع سلام انت بقعو مع أكلات ممنجو ساعات إيران كتكع كجمر مخانو أفراريحو نيرو إيران أبوشت 48 ساعات تاب سمع كتبصح انت زيكي إلا ويدما مصابو حرمز انت زي كفيتا سيول أبلعليهم كتوردي أكبل لوم ترامب بترفكيرو لا نتن اي ترامب غزي قدب زنصقت إيران نت مفرحان نايساتو أزازم أكل إز إيران جنرال علي أبادي مفرح ترامب نايرد السنسب تكبر سنبادن عشنتن كبلان نايسوو وهاب قال ما أكل إز كاتم النبيا إبراهيم زولفاغاري اتمت قعتن تدا قصيلو إسلامايت ريبابليك إيران نتزوبا بملؤو نابسي أول كتقيرويا أبقى اتتعللو عزاقت كخوني كبل فكيرو أمريكان إسرائيل وتهدراو ساعتن كالوت اندستريا بوتاتات إيران علامة مقبار كاتسيلان كمزلوون لمزوص زول حابريتا يقلص بخال زينا أمريكا بإيران تهاري مزودق أبرار نفاري توقع كم زد حنت تقليصو بريزيدنت دونالد ترامب أبتاب دوبا إيران زودقت نفاري توقع أمريكا زنبرا أول حيل أير كم استرخبا فليتو نفاري توقع أمريكا F-15 استرايك إقل أمريت إيران كم استحمششتن كلتين هاجرات نتوم أبرتن محاز يقوى كم زنبرا يذكر أمريكا بتعلت نحدا كابتون بايلتات الحينا نتقال أي أول حيل أير نمدحان دما أمريت سال أي حدا جنيا سرحيت مدلاي إنها كيدت كأنيا لوم كم زرخبتو قليصا بخال زينا دما روسيا كل مس إوروبا زقبروا علات ندادن غازم بناي تشاينا يوان كم زقبر أفليتا نعسرت عمتات دولار أمريكا أب علما ونقد الندادة عبللو كم صنح ذكر خوينو حجي نسقمته تشاينان باطيران كعبلل حدش فاينانساو سرعتنا مفتار زعب زلو صوته زرق كم زخونه تقليصو بريزيدنت بوتين لوم ابزابو مغلصي دحر حجي مس إوروبا زقبر ناي نقداو ركبات بناي تشاينا باطيرا يوان كم زخون قليصلو زمدنا إيرتران حبرة أوروبان زملكات إيرترا مجلس أوسيا حبرة أوروبا ناجزار أسوناس أبوليسي كحنسس كم زجبا أبشابات نزوات مجلس مركز بمجبار منيسر يمان جبر مسكال مملكاتو تحبيرو حبرة أوروبا أبزوبا قرن أفريكان كحب بحرين زملكات كاب عالمه ما ترك زوات نايب علو مدب كهلوز تقلبت مجلسي إذا جزي نا إيرتران اتحبرة تركبات زان يصرالو خاينو خامزر لون يجلس اتحبرة مس إيرتران هاجرات قرن أفريكان أما عين استمركوز ركبات كهانس كم زخلون اتساب صابو سيخو قاليس الله
ኣብ ከተማ ሸራሮ ርክብ ህዝብን ህዝቢ ከም ዝተኻየደ ተገሊጹ ልዕሊ 700 ቁጽሪ ዘለዎም ኤርትራውያን በዓል ሆሳዕና መድኃኔዓለም ኣብ ከተማ ሸራሮ ተረኺቦም ብሓባር ከም ዘኽበሩ ቴሌቪዥን ትግራይ ጸብጺቡ ተጋሩ ኣሕዋቶም ክሓቱ ብሰንኪ ምዝባል ኣብ ማሙቕ መረበቶም ዝተመዛበሉ ክሕግዙ ሎማ ኣብ ከተማ ሸራሮ መውዓሎም ከም ዘሐጎሶም እዞም ኤርትራውያን ነበርቲ ከተማ ሸራሮን ገሊጾም ለይ ክበል ቴሌቪዥን ትግራይ ጸብጺቡ እቶም ኤርትራውያን ካብ ምዕራብን ሰሜን ምዕራብን ተመዛቢሎም ኣብ ሸራሮን ዝርከቡ ተመዛበልቲ ንምሕጋዝ ዝውዕል እኽሊ ሒዞም ከም ዝመጹ ኣብቲ ኣብ ከተማ ሸራሮ ደሚቑ ዝወዓለ ሕውነት ክልቲኡ ህዝቢ ዘንጸባረቐ መድረኽ ገሊጾም ክብል እቲ ቴሌቪዥን ጸብጺቡ ብምትሕባር ኣቦታት ሃይማኖትን ዓበይቲ ዓድን ክልቲኡ ህዝቢ ዝተዳለወ እዚ ተስፋ ሕውነትን ምትሕጋዝን ዝፈጠረ መድረኽ ኣብቲ ናይ ሎሚ ፕሮግራም ሓባራዊ ሃይማኖታዊ ፕሮግራማትን ምትሕታት ነዊሕ እዋን ከይተራኸቡ ጸንሑ ቤተሰብ ዘመድ ኣዝማድ ከም ተሰለጠ እውን ተገሊጹ እቲ ሎሚ ኣብ ሸራሮ ዝተረኣየ መድረኽ ርክብ እዞም ኣሕዋት ህዝብታት ናብ ታሪኻዊ ቦትኡ ይምልስ ከም ዘሎ መርኣያዩ ተባሂሉ እቲ ፕሮግራም ጽባሕ መጋቢት 28 2018 ድማ ብኻልኦት መደባት ከም ዝቕጽል ኣብቲ መድረኽ ተገሊጹሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዝዳንት ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ናብ አዲስ አበባ ከም ዘምርሐ ተገሊጹ ፕሬዝዳንት ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ድሕሪ 3 መዓልቲ ስልጣን ግዚኡ ከም ዘብቅዕ ዝተገለጸ ኮይኑ ነዚ ንኻልእ ጉዳይ ንምዝራብ ናብ አዲስ አበባ ኣምሪሑ ምስ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ከዘራረብ ከም ዝኾነ ተገሊጹሎ ጀነራል ታደሰ ወረደ ሎሚ ናብ አዲስ አበባ ከምርሕ እንከሎ ኣብ ክልል ትግራይ ከተማ ሸራሮ ኣብ መንጎ ህዝብታት ኤርትራን ትግራይን ስጡም ርክብ ዘድልድል ዝተባሃለ ርክብ ከም ዝተኻየደ ተገሊጹሎ ፍሉይ ብስራት ካብ ሓበሻ ስቶር ኣብ ከተማ አንትወርፕን ኦፍራንድ ስትራት 35 ዝርከብ ድኳን ሓበሻ ስቶር ብምኽንያት ናውዲ ዓመታትን ዓቢ ፍሉይን ሰርፕራይዝ ምጉዳል ዋጋ ጌርናልኩም ከም ዘለና ነበስር ካብ ዓዲ ዝመጽእ ኣዝዩ ጽሩይ ጣፍ በርበረ ሽሮ ቡን ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ ሮኮበት ፈናጅልን ጀበናታትን ብተወሳኺ እውን ዝተፈላለዩ ኮስሜቲክስን ካልእን ዓቢ ምጉዳል ዋጋ ጌርናልኩም ኣለና ምጹና ብጽሑና በቐረባትናን ምጉዳል ዋጋታትናን ከም ተዓግቡ ርግጸኛታት ኢና ከተማ አንትወርፕን ኦፍራንድ ስትራት 35 ቤልጅየም ቁጥር ቴሌፎን +32 46 58 51 62 ፍሉይ ብስራት ካብ ሓበሻ ስቶር ኣብ ከተማ አንትወርፕን ኦፍራንድ ስትራት 35 ዝርከብ ድኳን ሓበሻ ስቶር ብምኽንያት ናውዲ ዓመታትን ዓቢ ፍሉይን ሰርፕራይዝ ምጉዳል ዋጋ ጌርናልኩም ከም ዘለና ነበስር ካብ ዓዲ ዝመጽእ ኣዝዩ ጽሩይ ጣፍ በርበረ ሽሮ ቡን ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ ሮኮበት ፈናጅልን ጀበናታትን ብተወሳኺ እውን ዝተፈላለዩ ኮስሜቲክስን ካልእን ዓቢ ምጉዳል ዋጋ ጌርናልኩም ኣለና ምጹና ብጽሑና በቐረባትናን ምጉዳል ዋጋታትናን ከም ተዓግቡ ርግጸኛታት ኢና ከተማ አንትወርፕን ኦፍራንድ ስትራት 35 ቤልጅየም ቁጥር ቴሌፎን +32 46 58 51 62 ፍሉይ ብስራት ካብ ሓበሻ ስቶር ኣብ ከተማ አንትወርፕን ኦፍራንድ ስትራት 35 ዝርከብ ድኳን ሓበሻ ስቶር ብምኽንያት ናውዲ ዓመታትን ዓቢ ፍሉይን ሰርፕራይዝ ምጉዳል ዋጋ ጌርናልኩም ከም ዘለና ነበስር ካብ ዓዲ ዝመጽእ ኣዝዩ ጽሩይ ጣፍ በርበረ ሽሮ ቡን ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ ሮኮበት ፈናጅልን ጀበናታትን ብተወሳኺ እውን ዝተፈላለዩ ኮስሜቲክስን ካልእን ዓቢ ምጉዳል ዋጋ ጌርናልኩም ኣለና ምጹና ብጽሑና በቐረባትናን ምጉዳል ዋጋታትናን ከም ተዓግቡ ርግጸኛታት ኢና ከተማ አንትወርፕን ኦፍራንድ ስትራት 35 ቤልጅየም ቁጥር ቴሌፎን +32 46 58 51 62